کرنی ہے، اس میں ثواب اجر اپنی جگہ پر ہے، لیکن بندگی کس کی کرنی ہے؟ بندگی تو اللہ کی کرنی ہے۔ اچھا، گلیں راج، شمارا ما اے بس ءَ پیش دارگانو، اے بس کوئٹہ چہ آگا بوتا، اجتماع مردمے گون بوتگاں۔ یہ اجتماع چون شما لگتا شما اجتماع؟ اجتماع الحمدللہ، اللہ کی رضا کے لیے، اللہ کے جو پیارے حبیب صلی اللہ علیہ وسلم کی امت ہے۔ تو کدی اتکگے اجتماع ءَ؟ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہی ءَ ہر دمگ ءَ وش و شادان باتے، سکی سوری شما ہچبر مگنداتے۔ نیلیں آسمان جمبر شما سرا ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا باتے۔ گلیں راج، مرچی نوکیں سفرے اور نوکیں جاگہے ما اتکگیں سر بوتگیں۔ انوں ما اتکگیں بالگتریں، مئے دیم گوں پنجگور ءَ یک بلاہیں سفرے نیمگا ما روان و دوان آں۔ شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ انشاءاللہ وھدے کہ ما پنجگور ءِ دمگ ءَ سر بیں، انشاءاللہ آ دمگ ءَ شمارا پیش داریں۔ اور چی بی چی نہ بی درسیں ایکٹیویٹیز ہرچی کہ ہستاں، ہر چیز کہ بی مئے دیما گوزی، ہرچی کہ مئے دیما گوزیت، انشاءاللہ شمئے دیما ما پیش داریں۔ انوں ما ادا نشتگیں، ادا ما نان ءِ ورگانا، ادا کمو نانے ما وراں، پدا دیما گوں ما سفر ءَ دیاں۔ شما تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ ہاں، صحیح۔ شروع ہے؟ جی ہاں۔ اچھا، گلیں راج، ما ہمیش سرگپتگیں، پنجگور ءَ ما سر بوتگیں۔ ما دوشی شمارا کم پیش نہ داشت۔ ادا انشاءاللہ ما کدا کائیں، بازار شمارا انشاءاللہ کم پیش داریں۔ اور یک دو مردماں بی درگتا ما جست کنیں۔ ما نوں اے جاگہ کہ ہست شمارا پیش دارگانو۔ اے کدا بدان ءِ دمگیں واجہ، یعنی مئے استاد بوتا، آ ٹائم با ٹیچر محمد انور بوتا، مرحوم ءِ اے چکیں امداد بلوچیں۔ اور باقی انوں ما ادا کمبل سائیکل سرا ایر کتا، نوں ما لوٹیں کہ ما دیما یعنی پنجگور ءَ، کزدار ءَ اجتماع ءَ رویں۔ شما چاراں بہ انشاءاللہ اے دمگ ءَ کہ ما نوں گوزیں، اے دمگ ءَ شمارا بھی پیش داریں۔ اور پدا واپس کائیں گڑا انشاءاللہ پدا ما شما یعنی اے دمگ ءَ چیزی سر کمو چاراں۔ اجی تو تیار ہے نا؟ انشاءاللہ۔ صحیح سر۔ اچھا، اے بیسیمہ ءِ کراس ایں، بیسیمہ ءِ کراس ما گراں پہ کزدار وڈ واسطہ ما ہمے دیما چہ رواں۔ اے دیما چہ گریشہ کیت ایں، نال کیت ایں، پدا نالا چہ پد، پدا دیما پہ زربارا یا کہ جنوبی نیمگا بکنو، پدا ڈائریکٹ وڈا روت ایں۔ ما شما ہمے راہ گرن ءَ، ہمے راہ روان ءَ، شما چاراں بہ۔ اے وڈے ایریا کہ وڈے دمگ ءَ ما سر بوگاناں، سبزہ زاری، کوہانی سرا سبزی اور اے دیما روڈے دستا، روڈے ہا دستا سبزہ زاری مارا گندگ پیداک کہ کشت و کشاری ہوں ہستیں۔ اے دیما زیادہ مردماناں کپاس اور گوبی۔ اچھا گلیں راج، ہمیش ما الحمدللہ 7 گھنٹہ چہ پد ما سر بوتیں، یعنی پنجگور ءَ چہ بگر تا ادا کزدار وڈا سائیکل ءِ سرا ما 7 گھنٹہ ماشاءاللہ جتا۔ انوں ہمیش عصر ءِ 4 بجے ٹیم بوگا ایں، 4 بجے ما ہمیش سر بوگا ایں۔ کم شمارا اے ندارگا پیش داری۔ پدا پورئی ءَ ما شما تران ءَ باقی آ ایریا ءَ گردان ءَ شمارا پیش داری انشاءاللہ۔ اے ہمے سائیکلانی جاگہ ایں کہ ادا سائیکل ایر بوگانا۔ سائیکل چداں چہ پدا رواں آ دیوار جانا چہ آستے آستے پدا آ جاگہ کہ سائیکل مچیں، ہمے جاگہ سائیکل اوشتوک بنت۔ جی ہمیش ماشاءاللہ کمبل گون ایں۔ کمبل بڈا ایں، تربتا چہ کمبل گون ایں۔ اے پوری ندارگی شما چمان دیما گوازینی نی۔ شما اے ندارگا بچاریں۔ اچھا، دیما ما روان بی، شمارا دیما انشاءاللہ ما پیش داریں، شما چاران بے۔ ہاں؟ خضدار اجتماع وڈھ، خضدار وڈھ۔ شمارا مئے ندارگا پیش دارگانو، ادا زیادہ یعنی چار پنچ جاگہا موٹر سائیکل ایراں یا کہ پرپٹ ایراں، چار پنچ جاگہا۔ بلے اے نیمگا سیڈا میں کہ ما سائیکل اوشتارتاں، سائیکل سیڈا دکان و مکان شاپاں اور پدا 3-4 منٹ بعد روے، پدا نو اجتماع گاہ کیتیں آ پنڈال، نو ہمے پنڈال ہیرو ما گران نو دیم پا یعنی ما مغرب روگانا۔ پدا روڈ سی پیک اے جلے دستا پدا اجتماع پنڈالیں، ما ہمے پنڈال روگانا، شمارا آئی ہم پنڈالے۔ آپے دیگا ماشاءاللہ۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ ماشاءاللہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں جی، آپے ورگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ گاڑی نے سیدھا کر۔ گاڑی نے سیدھا کر۔ ہاں، ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، بابا دین کو، بابا۔ ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ادا نماز جاگہ ایں، بلے رش مرچی پیش دارگانو۔ دا سیڈا دی، دا سیڈا۔ ہاں۔ ساتھ کوئی تعلق نہیں ہے کہ یہ ہے یا وہ، کہتے یہ کام کر لو، وہ کہتے چھوڑ دو تو چھوڑ دو۔ تو ہم نے لوگوں کی تو نوکریاں کرنی ہے، اس میں ثواب اجر اپنی جگہ پر ہے، لیکن بندگی کس کی کرنی ہے؟ بندگی تو اللہ کی کرنی ہے۔ تو جب اللہ کہتے ہیں چھوڑ دو تو مجھے اور کیا کرنا ہے؟ وہ کہتے ہیں چھوڑ دو تو چھوڑ دو، ادھر آ جاؤ، مسجد میں آ جاؤ، اور لگو تو لگو۔ یہ بہت محنت طلب چیز ہے۔ اس لیے آپ دیکھیں، پانچ دفعہ بلایا جا رہا ہے تاکہ یہ میرا بندہ میری بندگی کے ساتھ عادی ہو جائے اور اس کو اس میں ایک اطمینان آ جائے، کیونکہ عبادات میں سب سے بڑا ذکر نماز ہے۔ نماز، واقم الصلاۃ لذکری، کہ نماز قائم کرو میری یاد کے لیے۔ یہ بڑا حکم ہے۔ جس کو نماز کا حکم یاد نہیں ہے، وقت ہے نماز کا، کہتے مجھے پتہ نہیں، بلایا ہے، کہتے مجھے پتہ نہیں، اتنا غافل ہو گیا، تو ظاہر بات ہے یہ اچھی علامتیں نہیں ہیں۔ تو ہم نے بات کرنی ہے کس کی؟ نماز کی۔ جماعت کے ساتھ نماز پڑھنے کی، خشوع کے ساتھ نماز پڑھنے کی، اور اس پر کامیابی۔ اور اگر یہ حکم پورا نہیں کیا تو کیا بتایا؟ فَكَأَنَّمَا وُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ، اتنا نقصان ہو گیا جیسے اس کا اہل و عیال اور مال اس کے، یعنی گویا یہ اچھا، گلیں راج، ما اتکاں اے اجتماع دومی روچا، ما اتکاں اے اجتماع ما جوائن کت۔ الحمدللہ ما اے شپ گوازینت، ہندو ہمیش اے اجتماع سیمی روچ و آخری ہمیش دعا بوت۔ مردم نو ہمیش وتی منزلا، وتی گسا، وتی دمگا روگانا۔ ماشاءاللہ، یہ اجتماع اگاں تو بچارے تعداد حوالہ، مردمانی حوالہ، اے بلائیں اجتماعی، ماشاءاللہ بلائیں اجتماعی۔ اے روڈ ءِ رونق کی سی پیک روڈ ایں کہ ادا مردم روڈ ءِ سرا ہاں، بازیں مردم اے روڈ ءِ سرا ہاں۔ انو شہ داتگ کہ گھنٹہ یا پد انو پیدل والا بل رواں، پدا رندا یعنی گھنٹہ پد سائیکل والا، گونڈی گاڑی والا، پدا دگہ گھنٹہ پد بلائیں گاڑی والا، یعنی وتی گسانی نیمگا روان دوان بہ باں۔ اے بلا 200، 200، 200، 200، 200 روپے دانا، 200 روپے۔ 200۔ 200 روپے۔ 100 کا نہیں ہے۔ 50، 50۔ 200 روپے دانا، 150 روپے، 200، 150، علم بابو دبو۔ نا، با ریٹ ہے نا، پھر ریٹ کم بو، خراب بو۔ بریم۔ ہلو، برج میں اسلام دعوت ہے۔ یہ اجتماع چون شما لگتا شما اجتماع؟ اجتماع تو الحمدللہ، یہ اردو میں بات کریں؟ اردو میں بات کریں۔ الحمدللہ، یہ اجتماع لگ رہا ہے کہ اللہ کے بندے، اللہ کے بندے عبادت میں آ جائے اور اللہ کی رضا کے لیے، اللہ کے جو پیارے حبیب صلی اللہ علیہ وسلم کی امت ہے، اس کی اتباع میں آ جائے۔ دنیا میں آنے کا مقصد کیا ہے؟ جانے کا مقصد کیا ہے؟ آنے کا مقصد یہی کہ اللہ راضی، اس کے رسول راضی ہو جائے۔ جانے کا مقصد یہ کہ جب دین ہو گیا تو کامیابی ہے، اللہ نہ کرے دین نہ ہوا تو پھر ناکامی ہے۔ یہ پورے اجتماع کی یہی صورتحال ہے کہ اللہ کے سارے، اللہ کی مخلوق اللہ کے راستے میں آ جائے۔ تو ہم سب کا نیت یہ تھا کہ سال میں اندرون بیرون اللہ کی رضا کے لیے راستے میں نکلنے والے بن جائیں۔ یہی اجتماع کا اصل مقصد یہی ہے۔ اجتماع توکا چی کمی بوتا؟ اجتماع شر۔ کمی تو چی محسوس کتا، چی تو شے اے گندے بوتے انگا شرترا؟ اے مبوتے، اے بوتے، تو چی گوشے درگتا؟ تئی نام کئے ایں؟ نام؟ حاجی محمد۔ تو کدی اتکگے اجتماع ءَ؟ زی اتکگے؟ اجتماع چون ات تئی اندازہ؟ دعا اتکگے؟ دعا اتکگے، ہاں؟ ہاں۔ راج میں اے وڈے ہمے آخری حصہ ایں، ما نوں ادا سر بوتگیں، واپسی روگان ایں۔ شما ما اے ندارگ شمارا پیش داریں، اے ایکسیڈنٹ چی بوتا، من جست پرس کہ شمارا اشارہ حال احوال کہ شما گوما، پدا ہمدا چہ ما وتی ولاگ ءَ را ختم کنیں، شما چاران بے۔ اے اچھا، گڑا شمارا ما اے بس ءَ پیش دارگانوں، اے بس کوئٹہ چہ آگے بوتا، اجتماع مردمے گون بوتگاں۔ زی اتکا مرچی آخری روچ ما روگانا، بلے ایشی ءَ را ما گندگانوں کہ اے بس کپتا۔ بلے الحمدللہ، الحمدللہ، سجہیں پاسنجر سلامت، زخمی بھی ہچ نہ بوتا۔ اللہ وتی معجزہ ہم چار۔ اور بناسا کپتا، تقریباً اندازہ بیت کہ ڈرائیور واب کپتا۔ اے وڈے ایریا ایں، وڈ ہمدا چہ کمو دیما یعنی کٹی۔